الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله مل کے نبی دی بارگاہ درود پیش درود پاک پڑھ گئے ماشاء اللہ سونے پروگرام کا انتظام کیتے بھائی رضوان صاحب تے انہاں دے برادران تے دوجہ لوگوں نے مل کے دعا ہے رب العزت پروگرام اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے اللہ تعالیٰ انہاں دے لواحقین جتنے وفات پا چکن سب دی بخشش فرماوے خاص کر بھائی سعید مرحوم اللہ ان دی بخشش مغفرت فرماوے اللہ ان دی قبر تے کروڑاں برکتاں رحمت نازل فرماوے مل کے حضور دے غلام ہیں رل کے حضور دی بارگاہ درود پیش کرو ہاں صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو مل کے پڑھ گیا یار صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ کیونکہ ٹائم مختصر ہے میں دو چار کلام جڑے پیش کرنے ہیں ویسے میں روبائی تو شروع کرے اندر انا اتنا ٹائم کہنے کہ روبیاں میں پڑھا میں کلام ہی پیش کرنا ایک دو فرمائشیں پہ اودے وچ ہی اپنے ٹائم دے وچ پیش کرے سا اللہ دی بار کے چسا سارے رل کے حاضر لاونی ہے اکل صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا اللہ دا ذکر ایویں کرو دیکھن والا تو کو دیوانہ سمجھے اللہ دے دیوانے بننے ہیں رل کے اللہ دا ذکر کرے سو انشاءاللہ اللہ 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 کریم اللہ تو ہے رحیم اللہ تو ہے کریم اللہ سب کچھ ہاتھ سے تو ہے قدیم اللہ سب کچھ ہاتھ سے تو ہے قدیم اللہ بولو اللہ